اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم يدخل الجنة من امتی 70 عطفا بغیر حساب هم الذين لا يسترقون ولا يتكبرون وعلى ربهم يتوكلون متفق علیہ۔ اکالی صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں کہ نبی اکرم تاجدار انبیاء نے ارشاد فرمایا کہ میری امت دے وچوں 70,000 بغیر حساب دے جنت دے اندر جان۔ قیامت دے دن جدوں حساب و کتاب دے واسطے بلایا جائے گا، ہر کسی نے اپنی دنیا دے اندر جو معاملات کیتے نے وہ اپنا حساب و کتاب چکتا کر کے پھر جنت دا رستہ اختیار کرے گا یا دوزخ دا۔ اگر جنتیاں والے اعمال چوکے ہوئے تو پھر جنت کا رستہ ملے گا، یعنی جنت کے اندر کر دبے گا۔ اگر جہنمیاں والے اعمال چوکے ہوئے تو پھر عذاب کے اندر مبتلا ہوئے گا۔ میں ایسی صورتحال کے اندر بھی میرا رب میرے اوپر کرم فرمائے گا، میری امت دے 70,000 لوگاں نوں بغیر حساب و کتاب دے جنہاں کو پوچھیا دسیا کچھ بھی نہیں جائے، میرا رب اپنی رحمت دے نال انہاں نوں جنت دے اندر بھیج۔ سبحان اللہ۔ پھر دوستوں نبی اکرم تاجدار انبیاء نے ارشاد فرمایا کہ یہ وہ لوگ ہون گے جڑے منتر جنتر نہیں کرتے ہوں گے، جڑے جنت دے اندر بغیر حساب دے جان گے، یہ وہ لوگ ہون گے جڑے منتر جنتر نہیں کرتے ہون گے، اور فرمایا فال واسطے چڑیاں نہیں اڑاندے ہون گے، اور فرمایا اپنے رب دے اوپر بھروسہ کرتے ہوں۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ میری امت دے 70,000 لوگ بخشے جان گے، جنت دے اندر جان گے، انہوں کو حساب نہیں لیا جائے گا۔ اگو نال تھوڑی خلاصہ دسیا فرمایا جڑے جان گے نا جنت دے اندر، یہ وہ لوگ ہون گے جڑے جنتر منتر نہیں کرتے ہون گے۔ اکالی صلاۃ والسلام دے غلام کو جادو اج بہت زیادہ ہو گئے، بہت کثرت دے نال ہو گئے، جنوں جن نال کوئی تھوڑی جی گڑبڑ ہوئی ہے، تھوڑی جی دشمنی ہوئی، وہ فلاں بیٹا کالا جادو کرتے چلیے جا کے انہوں دئیے 10-20 ہزار روپیہ، دیکھو ایسا بنتا کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام یہ جادو جڑا نا یہ انسان نوں ایمان تو خارج کر دے، خاص کر یہ چیز جڑی ہے نا جڑی انسان کو تکلیف دے وے، کسی دے ہوش و آواز ختم کر دے وے۔ اکالی صلاۃ والسلام دے غلام ہاں دم جائز ہے، قرآن پاک دی آیات مقدسہ پڑھ کے دم کیتا جائے، اس کی شریعت دی اندر گنجائش ہے، اور صحیح العقیدہ کرن والا ہوئے، مومن ہوئے، مسلمان ہوئے۔ اکالی صلاۃ والسلام دے غلام لیکن یہ جڑے جادو کرتے ہیں تے مسلمان نہیں ہوندے، اکثر اوقات عیسائی ہوندے نے، کوئی مرزائی ہوندے نے، کوئی کیڑے ہوندے نے، لیکن اسی اپنے مراد پان واسطے کسی نو تکلیف پہنچان واسطے نہ اسی کدی عقائد نوٹ کیتے نے، نہ اس بارے کدی گفتگو ہوئی ہے، بس اسی نے ساڈا کم ہوئے جڑا چلدا پھردا ودے نا کدھر ایک منجی تے پہ جائے نا لمحہ تے میری گل بنے گی، داسی بجائے اسی 20,000 دین واسطے تیار ہاں۔ اکالی صلاۃ والسلام دے غلام کو یاد رکھو، ظاہری طور دے اوتے وہ جو مرضی کر لے، لیکن حقیقت دے اندر یہ سارے کم جڑے نا میرے رب دے اختیار دے اندر، حقیقت دے اندر یہ سارے کام میرے رب دے اختیار دے اندر نے، لیکن وہ بندہ جڑا ہے نا یہ جنت دی اعلیٰ نعمت تو محروم ہو جاتا ہے، کرن والا بھی کروان والا، یہ جنت دی عظیم نعمت تو محروم ہو جاتے ہیں۔ میرے نبی نے ارشاد فرمایا کہ وہ لوگ ہون گے جڑے جنتر منتر تو دور رہتے ہو، انہاں وچ کوئی ایسا بندہ نہیں ہوے گا جڑا جادو کردا ہوے گا یا کرواندا ہوے گا۔ میں پہلے عرض کیتا ہے قرآن پاک دیاں آیات مقدسہ پڑھ کے دم کرنا اس چیز کے اندر داخل نہیں ہے۔ جادو تو مراد کسی شخص نو تکلیف دینا ہے، کسی نو پریشان کرنا ہے، کسی نو تنگ کرنا ہے، جس طرح کہ آج انٹرنیٹ کھولو، ٹی وی آن کرو، فلاں بابا بنگالی بابا فلاں بابا تواڈے اج تک کر برباد کیوں نہیں ہویا، ساڈے کول آؤ، تواڈی بیگم کر دے اندر کیوں خوش مستی بھی ساڈے کول آؤ، ویکھو تے روے صحیح تے۔ اکالی صلاۃ والسلام دے غلام یہ ساڈا معاشرہ بن کے لوگوں نے دکاناں کھول لئیاں نے، اس چیز تو مومن مسلمان کو بچنا چاہیے ہے، یہ مومن مسلمانوں کا شیوا نہیں ہے، خاص کر ساڈیاں بیویاں اور نہیں وینیاں کہ مسلمان بھی ہے مومن بھی ہے یا نہیں ہے، یار فلاں
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम की पता मिर्जाई है ईसाई है के मुसलमान भी है या नहीं है, क्योंकि मोमिन मुसलमान जो है ना तो किसी भी जान को तकलीफ नहीं पहुंचाए, जो मर्जी उसका जमीन सुता होगा, लेकिन जरा सही अकीदा मोमिन मुसलमान होगा ना वो किसी की भलाई ते कर सकते हैं लेकिन किसी की बुराई नहीं कर सकता। नबी अकरम ताजदारी पीएसएम ने क्या फरमाया, वो फाल दे नाल चिड़ियां नहीं उड़ाती होंगे, यानी पहले लोग आका अलैहिस्सलाम की आमद तो पहले लोग अगर कोई काम करना चाहते सन ना चिड़ी उड़ाते सन, अगर सजे पासे उड़ जाती आते सन बस ठीक है आज काम साडा हो जाएगा, ते खब्बे पासे उड़ती सी कहते नहीं आज ते कख भी नहीं बने। तो साडे अंदर भी कुछ शगुफे ने, अज फलाने ने इधर पहाड़ां दे पासे तुर पे ना ते फिर आज कख नहीं बनन लगा, फलाने ने इधर हो गया ना फिर एक कख नहीं बनन लगा, ये शगुफे होंदे ने, इन्हां चीज़ों तो बचना चाहिए। जो करना मेरे रब ने करना। हाँ तो ऐसा अय्याम ने जिन्हें तो आदि से मुबारक तो साबित है कि इस तरफ सफर ना करो मशरिक की तरफ या मगरिब की तरफ, आका अलैहिस्सलाम ने मना किया है उसने बेशक तुसी अमल करो, लेकिन अपने तरफों बनाए हुए शगुफे इन्हां को भी बचना चाहिए। आका अलैहिस्सलाम ने इरशाद फरमाया वो बंदे जिहड़े ने ना वो जिहड़े जन्नत के अंदर जान के बगैर हिसाब किताब फरमाया और रब दे उत्ते भरोसा करन वाले हर हाल के अंदर रब की रजा दे उत्ते राजी होंगे। कुछ रब ने अता किया है फिर भी आकर के या अल्लाह तेरा करम ही है, जो दिता है तेरा शुक्र ही है, कुछ नहीं लभ्या फिर भी रब के उत्ते भरोसा करके बैठे ने कि जो चीज ने जो भी लभना है मेरे रब की अता दे नाल लभना है, अगरचे किसी बंदे ने क्यों नहीं देना लेकिन मेरे रब का हुक्म होना है ते फिर ही लभना है, अगरचे दवा लभनी है या शिफा लभनी है या कसा लभनी है। लिहाजा आका अलैहिस्सलाम दे गुलाम इस माशरे के अंदर रहते हुए दुनिया तो ज्यादा सानू आखिरत वास्ते सोचना चाहिए, दुनियावी मामलात किसी के बिगाड़ वास्ते सानू हद कुफर तक नहीं जाना चाहिए, इन्हां चीज़ों तो बचना चाहिए। अज कौन बंदा जड़ा आंदा मैं जन्नत के अंदर ना जा, असी सारे तमन्ना करने असी जन्नती बन जाइए, असी जन्नत के अंदर लगे जाइए, ते मेरे नबी अकरम ताजदारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया कि मेरी उम्मत के लोग जाणगे बगैर हिसाब किताब के भी जन्नत के अंदर जाणगे, लेकिन बशर्ते ये जिहड़े भैड़े भैड़े काम ने ना ये नहीं करते होंगे जिहड़े बगैर हिसाब किताब के जन्नत के अंदर जाणगे। दुआ है अल्लाह ताला और मैंने उसी सारी दुनिया के अंदर रहंदे होया फिक्र आखिरत रखने की तौफीक अता फरमाए। मा अलैना इल्ला